من بين أشراط الساعة ضياع الأمانة. النبي صلى الله عليه وسلم قال في حديث الأعرابي: جاء رجل من الأعراب فقال للنبي صلى الله عليه وسلم: يا رسول الله، متى الساعة؟ Yusa-d isteqsay Nnabi عليه الصلاة والسلام: متى الساعة؟ Aweq ara tenger ddunit, يا رسول الله؟ Fa yenna-yas Nnabi صلى الله عليه وسلم: إذا ضيعت الأمانة فانتظر الساعة. Yenna-k ma yella truḥ l'amana, tḍaɛ f lɛibad, قل من تجده أمين، وقل من تجده يحرص على الأمانة، فانتظر الساعة. فقال: يا رسول الله، وكيف إضاعتها؟ يا رسول الله، amek ara d-ɛelmeɣ ɛad annu l'amana tḍaɛ? فقال له النبي عليه الصلاة والسلام: إذا وسد الأمر إلى غير أهله فانتظر الساعة. D lɛibad i yellan ṭṭfen lmanaṣib, walakin mačči d imawlan i wakken ad ṭṭfen imukan-nni. Imawlan i d-iwi i wakken ad ṭṭfen imukan-nni ttwaḥeqren. Truḥ d lpisto, truḥ d tamusni. فإذا وسد الأمر إلى غير أهله فانتظر الساعة. Imawlan-nsen ttwaḥeqren. D acu ixedmen akka? Lmaɛrifa. Tɣaya ay aytma lmaɛrifa. فإذا ضيعت الأمانة فانتظر الساعة، كما قال نبينا صلى الله عليه وسلم.